باز دوچ ءِ قسم آں۔ ما اے دوچاں کہ بلوچ کہ کھناں، اے دوچانی پشتا ہما کہ سمبل کہ یوز بوتگاں، استعمال بوتگاں، اے جاگے پلاں، جاگے داراں، جاگے سمبلز آں۔ جی۔ اے سمبل پشتا تی یک تاریخ ءَ، تی راج دپتر ہم درائے بی۔ جی۔ یکی اوشی کہ تو اشرا اسٹڈی بکن کہ اے سمبلز آں، اے سمبل چہ کجا اتکگاں؟ دگہ کجام کجام قوماں گوما، راجاں گوما اے کامن آں؟ اے سمبل کجا دگہ کارمرز بوگا ہاں؟ ادا چہ تئی اسے ہما ہسٹری ہم ٹریس بی او نوکیں نوکیں ہما آئیڈیاز ہم پروموٹ باں۔ دومی ایشیں کہ نوں ماڈرن دور ءَ اش کہ کمپیوٹر زمانہ تو ایشاں درستاں ایشانی نوٹ جوڑ بکن۔ پس کہ اسٹیچنگ ہے، اے استے ٹانکا چون لگی، اے سوچن، اے بندیک ایں، بندیک پرچکا کجا یوز بیتے، اے دراہیناں بایدیں تو پریزرو بکن۔ جی۔ ایشاں بلک۔ جی۔ کہ اے دوچے، فرض کن اگر آ دوچے، دوچوک اگر مبی، اگر لکھتا، کسی بھی پچاریت تے بایدیں آرا پدا دوبارہ ریپروڈیوس کت بکن، دوبارہ دوچ بکن۔ چونکہ موسیقی ہیں، موسیقی ڈنا استے آئی نوٹ جوڑ کنگے بیتے۔ تو اے موسیقی ارا لکھتا، فرض کہ آ زمانہ میں بوتگا، استے استاد شفیع بوتا، استاداں ہرچی کہ میوزک جوڑ کتا، تو اے موسیقی اگر لکھگ بوتیں، آ دراہیں دھن، آ تہر درا لکھگ بوتا۔ بلے آ نہ، اگر پش کپتگاں، کیسٹانی توکا، نوارانی توکا ہستاں، تو مردمش جت کناں۔ ادروائز بازیں نوں گار باں۔ اگر تو ایشاں بلک پروگرامنگ بکن، کمپیوٹر پروگرام جوڑ بکن، تی دراہیں دوچ ریسٹور باں۔ اے بوتاں تی ہما چیز کہ مادی کلچر ہیں۔ مادی کلچر توکا تی انسٹرومنٹ ہیں۔ بس کہ بینجو تو قصہ بزو۔ بینجو جوڑ کنگ بوتا یک استیں لیبکے کہ آرا پروموٹ کنگ بوتا یک بلاہیں انسٹرومنٹے صورتا۔ تے ہمے وڑیں بازیں انسٹرومنٹ ہیں کہ تو آیانا پروموٹ کت کنے۔ میوزک ءِ حوالہ۔ دگہ میوزک ءَ استے تو مزید تو اگر پچارے تئی باز انسٹرومنٹ ہیں کہ فردر آیانی ڈسٹریبیوشن بوت کن۔ مطلب بے تحاشا کار ہیں، تئی قالین باپی ہیں، تئی استے ایون ہمیں پیش ءِ کار ہیں۔ تو اشرا چکہ پروڈکٹ، بائی پروڈکٹ جوڑ کت کنے۔ تو باقی روحانی کلچر ءِ سرا واجہ نوں ٹوک کنتے، کم و باز گپا دیما با۔ بالکل۔ زاہد صاحب، بالکل، ڈاکٹر صاحب ٹھیک۔